حي الله بولد العم. يا حيا. حي الله بالمتألق. الله يسلمك. ابو الشموخ يا جماعة، شاعر ومقدم برامج من الطراز الرفيع. يا سلام عليك، ما قصرت، جزاك الله خير. الصحة والعافية يا رب العالمين. مشكور مشكور. دائما يا جماعة البيداء قناة كبرت في ظفار، وهذا احد اعمدتها. كيفية مناقشة رجال كبار السن واهل العرف واهل يعني ابو الشموخ، انا من المتابعين دائما لحلقاتكم في قناة البيداء. ما قصرت، نحن يشرفنا انك تكون من النجوم العالمية في عمان. الله يعزك في الوطن يا رب العالمين. العربي الله يعزك يا كاملاً. رب العالمين. ونعتز فيك ونفتخر، والله يوفقك. ترى مش مبدع في التقديم بس، مبدع ايضا بالشعر. الله يسلمك. نار وشرار. قال ليلة ولا كل الليالي الحالمه، حالمة اسعد بها قلبي وفرحني كثير، خير واحست نفسي في سماها هايمه كني من الفرحة بجنحاني يطير. طير. الله الله جزاك الله، الله يعطيك العافية ابو الشيوخ، ومن تقدم الى تقدم ان شاء الله. الله يطول بعمرك يا رب.